كما يوعلكم كبرات سدرا بيتنا زي يوتيوب شانل ناي ساعات زي حصرتي سبر زيناتات حجلكم قريبه لكم بزحات سبر حبريتات او استفلالي ساعات او يوتيوب كزرغح خلو قديمنا واخم ملخت وي دما نوتيفيكيشن من تخبصحكم زيناتات بوان اختكاتل زي يوتيوب شانل سبسكرايب مغبار نايدول ملكت متواقيت رسع نابت سبر حبريتا خوسدكم مجمريا بريزيدنت امريكا دونالد ترامب نمرحي اوروبا بانستوم كحفروا مجمارهم نبزحات اقريمم ترامب بريزيدنت فرنسا ايمانويل ماكرون بسويتو زوقع ازي محفر سويتو ابزورودت له موقعتي جناي حوين زولو كبت زرباتات دحر مزراو بوغن فرنسا قطع تلعلو بريزيدنت فرنسا ايمانويل ماكرون ملسي ايهبن كوانت بلو استفلالي سلطانات فرنسا جنا ترامب ملسي بملو ابتو جن احنا سدا زي نساتف نمرحنا بزملكع مخنا نفصي مقبل يكون زولو اتوم سلطان ايران كساب كند زديا وقعتكم يلمون حيتو ملو ترامب تقطي سلاز وزحمون امداي وق سلسته سعرون حجز خونن زي كونن يزارو لو خول يوم سلطانات فرنسا ملسي ذهبوا بزرزر نز غداي كسمعكم ناي بريزيدنت ايمانويل ماكرون ملسي توجه ان تجارد دمصيلو بريزيدنت امريكا دونالد ترامب نيران ناب زبن امني كملت اي كاب زبل حدا معلت تصنيحولهم ليتي خبير متقعت فصاون تجلطو كاب زب توسخي اما اخل مراق زركب غزوف زخونه ناي ايران دلل بميسايل امريكا كم توقعن اتدلل ملو بملو كم زفرسن تفليطلو نزس عيب روسيا ابود حورات هاجرات بغت ابز محللفتو ملختي امريكا اسرائيل اما اخل مراق حويو لعلوا علم تجنقلا زبلو امباسادور روسيا امريكا اسرائيل كاب حوي متوات قطوالو وني لما تنققم بتقالي وجن بريزيدنت امريكا دونالد ترامب ابزن ايران وجيجا فصيمكم يخم زبلوم جنرالات سراويت مرحت مكدخالن كاب سرحم يباروم كم زلو تفليطو نزي سعيبو ابزوت زلو ريتوتات ترامب اتوج كاب مدو من قططرم وطان سلازوصم نزي تحتتي جنرالات سراويت نمغبار يصعر لو تبايلو بتقالي وجن مساتهم كسرحو زصنحو حدا مينستر ون كاب سرح اباريروم كم زلو تفليطو زرزر حبريتا بسفيح خصمعكم يه بغدامنت ابسل استمعلتي خودو يزولو وجه ابلع ايران زخفتو بريزيدنت امريكا دونالد ترامب اتوج ان تجدد خمت مخانو سعبو هاجرات اوروبا حجزو من فرنسا ابغنم دوك تبلن صويعم ابزنور لوان ابتوج ايدنا عينتون ازناتنا وجه يخونن زولو بريزيدنت فرنسا ايمانويل ماكرون بريزيدنت امريكا دونالد ترامب بزيت تصبيو اغا بسويتو مبيلم كحفرون فتينم كبوليتيكان وجن وصاي بريزيدنت دونالد ترامب دبلوماسيون سنمغبارن زطحاسه محفر قالاتن وجن نعلم اغر والليبل اتي ذا جارديان تبصب ترامب ا واشنطن حلفت هيمانوتن سلطانات منغستن ابزدالو ناي مسح جبجا لبريزيدنت فرنسا ايمانويل ماكرون سبيتومن برجيت ماكرون ازيز حفر صلمه اوريدوم لهم محازت اوروبا نيتو اوغي ايران اي حجزن بمال كصرفو زصنح ترامب بزيناي نغد زرباز مسل مدرهم ابت مدرخ ماكرون بسبيتو بدرجه ازيح ماقت حزا زغبرلو محفر سبي لمولو ترامب وسيهم ابزروم نمرح فرنسا ماكرون دويللو نيره بسبيتو ازيح ماقت حزاز جبرلون سبيتو ازيح يال سبيا حجون ابسقا ما يكبدو ابزوردتلو طنع موقعتي جنا حويني لهم اب قدمتهم تساتفتن بريزيدنت فصيمو بريزيدنتنت بزيخونه سن مغبار اواريدمو ترامب وسيهم ماكرون وشمت فارس ناي وق مراخب كل خمس حاتتكو ماكرون اي دونالد ترامب نزخ جبرو اي كلنيه نزخ جبرو زخللو اتوق مس سعركا ويدما اتوق مستود ايو ازناتنا وق يكونن كم زبلوم قليتم بريزيدنت دونالد ترامب كال فرنسا ودقت كالي لموم اواريدمو ازناي ترامب زربا ابناي وايت هاوس يوتيوب شانل تزرغحو بقطبه كوانت تدمسسم بوغن فرنسا غنا كبير قطعه الاعيلو ابدو كوريا مصح ابز جبرو زلو بريزيدنت فرنسا ايمانويل ماكرون كاب غازيطنياتات حتى قريب لهم نيرو بزعبا سويتهم بريزيدنت ترامب خم استلاغطهم بزعبا زي انت يبلو تبايلهم زقرب لهم حتى بريزيدنت فرنسا ايمانويل ماكرون بزعبا تخونتات ازيوم كم زحزونن ابلع لسبيتهم من لقات كم امريكا مسألة هاجر بريزيدنت زصبي يكونن يلوم سلازي انا وريدم ساعتهم اب كبز عينت ملسي اياتوني يخبلو قليصم ملسي خوهم زغبا سون ايخونكون يميلملو تريتو طبق درجو زحلون يكون سلازي نزا عينت نجر كم بريزيدنت متن ملسي زهو يكونكون يلوم ناي بريزيدنت دونالد ترامب نمرح فرنسا بسويتو مبيلوم كحفروهم زخدو رحقت بزملكت بوليتيكانياتات فرنسا قطعهم قليصم ناي تحتوي بايتو بريزيدنت زخونو يايل براون بيفيتن فرانس 24 ابزها وقال حجيب زعبا مصاعد العالم ابز
ወዘተ ንርከብ ኣብ ኢራን ህይወት ሚሊዮናት ሰባት ኣብ ሓደጋ ወዲቆሎም ሰባት ኣብ ውግእ ይሞተለው ግና እቲ ኩናት ኣላዓሊ ኣብ ኣንስትን ካልኦትን ዝላገጹን ዝጻወቱን ሽልልተው መራሒ ኣብ ኣሜሪካ ኣሎ ኢሎም ትራምፕ ንመራሒ ፈረንሳይ በዚ ኣገባብ ብሰበይቶም ምሕፋሮም ምውራዶምን ክግበር ኣይነበረን ኢሎም ወሲኾም እቶም ፖለቲከኛ ንፍራንስ 24 ክገልጹ ከለው ኢራን ኣብ ናይ ኣሜሪካ ወታደራዊ መደበራትን ኣብ ተካይዶ ዘላ ከቢድ መጥቃዕቲ ፕሬዚዳንት ዶናልድ ትራምፕ እውን ኣብ 3 መዓልቲ ክውድኦ እየ ዝበልዎ ውግእ ልዕሊ ወርሕና ውሕሞ ከቢድ ቅፅዓትን ኣብ ምቕጻል ኣብ ዝርከብሉ እዋን እቶም ፕሬዚዳንት ሕጂ ሰንቢዶም ኣለው እንታይ ከም ዝገብሩ ኣይፈለጥን እዮም በዚ ምክንያት ኣብ ደረጃ መራሒ ብዘይጽበ መንገዲ ንሓደ መራሒ ሃገር ብሰበይቶ ቢልካ ክሳብ ምጥራፍ ደረጃ ዝወረዱ ንፕሬዚዳንት ዝብሎም ሓደ ነገር ኣለኒ ኢራን ክሳብ ክንዲ ዝድያ ኣዋሪዳት ካን ኢሎም ተዛሪቦም በተኻሊ ወገን እቲ ውግእ ኢራን ንሰላም እትዞባ ኣዝዩ ኣብ ሓደገኛ ደረጃ የምጽኦ ከም ዘሎ መራኸቢ ብዙሃን ይገልጽ ኣለዋ እቲ ናይ ኣሜሪካ ኬብል ኒውስ ኔትወርክን ወይ CNN ሒዝዎ ዝወፀ ናይ ሳተላይት ስእሊ ኣብ ስዑድ ዓረብን ኣብ ዝርከባ ናይ ልኡል ስልጣን ሓይሊ ኣየር ወታደራዊ ሰፈርን ኣዝዩ ወሳኒ ዝኾነ ናይ ኣሜሪካ ራዳር ብመጥቃዕቲ ኢራን ኣዝዩ ከም ዝዓነወ ገሊጹ እቲ ሳተላይት ስእሊ ከም ዘረጋገጾ ኣብቲ ወታደራዊ ሰፈር ዝነበረ ናይ ኣሜሪካ ራዳር ብመጥቃዕቲ ኢራን ብሙሉእ ከም ዝዓነወ ሓቢሩ ኢራን ብትማል መዓልቲ ኣብ ካይደቶ መጥቃዕቲ $136 ሚልዮን ኣሜሪካ ዘውፅኦን ንTHAD ዝተባሃለ ናይ ሚሳኤል ምክልኻል ስርዓትን ወሳኒ ዝኾነ ናይ ANTPY2 ዝተባሃለ ራዳርን አንቴናን ሙሉእ ከም ዘወቕዖቶን ከም ዘዕነወቶን ሓቢሩ እዚ መጥቃዕቲ ናይ ኣሜሪካን ናይ ሚሳኤል ምክልኻል ስርዓትን ዓቕሚ ኣብ ማእኸላይ ምብራቕ ንምድካምን ኢራን ዝጀመረቶ ስትራቴጂካዊ ስጉምቲ ምዃኑ ተገሊጹ ቀደም እውን ኣብ ጆርዳንን ኳታርን ተመሳሳሊ ናይ ኣሜሪካ ራዳርን ብከቢድ ምዕናዋ ይዝከር ካብዚ ወታደራዊ ውግእ ጎንን ጎኒ ሩስያን ኣሜሪካን እስራኤልን ብሓዊ ኣይትጻወታ ብሓዊ እናተጻወትክ ንዓለም ዋጋ ትኽፍላለኽን ብማል ብጽኑዕ ጠንቂቓ ኣብ ውድብ ሕብራት ሃገራት ናይ ሩስያ ኣምባሳደር ዝኾኑ ሻሳሊ ኔብዝያንን ኣብ ኣኼባ ባይቶ ጸጥታ ሎምለይቲ ኣብ ዝተዛረቡ ኣብ ማእኸላይ ምብራቕ ተራእዩ ዘይፈልጥ ናይ መጥቃዕቲ ምባኣስ ንሩስያ ፌደሬሽን ፈተውቲ ዝኾነ ሃገራትን ይጎድእን ከም ዘሎ ሓቢሮም እዚ ሕጂ ዘሎ ኩነታት ኣሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ሉኣላውነት ኢራንን ዝፈጸመው ዘይፍትሓዊ ናይ መጥቃዕቲ ስጉምታት ቀጥታዊ ወጽኢታውን እዩ ክብሉ ነቶም ኩናት ዝጀመሩ ኣብቲ ኣኼባ ወሪደምዎም ንኣሜሪካን እስራኤልን ዝብሎ ሓደ ነገር ኣለኒ ብሓዊ ትጻወታ ብሓዊና ተጻወትክና ዓለም ዋጋ ትኽፍላለኽን ኢሎም በቲ ኻሊ ወገን ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን እተካይዱ ዘላ ውግእ ናብ ሓድሽ ሓደገኛ ምዕራፍ ኣስተጋጊራቶ ናይ ኣሜሪካ ኣክስዮን ዜና ወኪል ከም ዝገለጾ ፕሬዚዳንት ዶናልድ ትራምፕ ንህዝቢ ሃገር ካብ ዘስምዕዎ ናይ ትማሊ ብስራት ዘረባ ንኢራን ናብ ዘበነ እምኒ ከም ዝምልስዋ ብወግዕ ድሕሪ ምዝራቦም እዚ ዘረባ እዚ ካብ ዝዛረቦ ሓደ መዓልቲ ጸኒሑ ሰራዊት ኣሜሪካ ኣብ ታሪኽ መጀመርያ ግዜ ብዝበሃል መልክዕ ኣብ ኢራን ቀንዲ ዝበሃል ናይ ሲቪል መሰረታዊ ልምዓትን ከቢድ ዝበሃል ዕንወትን ዘስዕበ መጥቃዕቲ ፈጺሙ እቲ ናይ ሓሙስ ንጎ መጥቃዕትን ንጢሩን ዋና ከተማ ኢራን ቴህራን ምስ ከተማ ካርጃ ኣብ ዘራኸቡ ግዙፍ ናይ B1 ድልድል እዩ ነይሩ ኣብቲ መጥቃዕቲ እቲ ድልድል ብኸፊል ከም ዝዓነወ ተሓቢሩ ስለዚ ስጉምቲ ኣሜሪካ መጥቃዕቲ ካብ ወታደራዊ ዕላማታት ሓሊፉ ናይ መምንጫዊ ሓይልን ማይ ምቕራብን ናይ መጓዓዝያ መሰረተ ልምዓትን ከም ተሰጋግሮ ዓብዪ መርኣያ ኮይኑ ተወሲዱ ሰብ ስልጣናት ምክልኻል ኣሜሪካ ንኣክስዮን ዜና ወኪል ከም ዝገለጹ እቲ ድልድል ዝተወቕዐ ሰራዊት ኢራን ሚሳይላትን ሎጂስቲክን ካብ ቴህራንና ምብራቕ ኢራንን በሚስጥር ንምጓዓዝ ይጥቀማሉ ብዝብል ወታደራዊ ምኽንያትን ኢሎም ፕሬዚዳንት ትራምፕ ኣብ ትሩዝ ሶሻል ኣብ ዝተባሃለ ማሕበራዊ መራኸቢ ከም ዝጸሓፍዎ ኣብ ኢራን ሓደ ዓብዪ ድልድል ፈሪሱ ዳግማይ ንጥቕሚ ኣይውዕልን እዩ ገና ብዙሕ ከስዕበኩም እዩ ዝዓኑ ነገር ብዙሕ ኢሎም ዘትዮም ትራምፕ ኣብ ዘረብኦም ኣጽኒዖም ክቕጥሉ ከለዉ ኢራን ግዜ ከይሓለፈን ኣብ እትቆርዕሉ ሃገር ሙሉእ ከዕነኽዋ ከለኹም ምሳይ ስምዕ እንተገበር ከይሓይሽ ኢሎም ኣጠንቂቖም ብኣንጻሩ ናይ መንግስቲ ኢራን ሚድያ ዜና ወኪል እዚ መጥቃዕቲ ንጹሃን ዕላማ ኣብ ዝገበረ 8 ሰላማውያን ሰባት ከም ዝሞቱ 5 ሰባት ድማ ብመጥቃዕቲ ከም ዝቆሰሉ ሓቢሮም ኣብ ውድብ ሕብራት ሃገራት ናይ ኢራን ፍሉይ ልኡኽ ኣሜሪካን እስራኤልን ናይቲ ሃገር ሲቪል ትካላትን መመንጨዊ ሓይልን ናይ ዘመነ እምኒ ክመልሶ ኢና እናበሉ ብወግዒ ይዝትየለው እዚ ናይ ቻና መልሲ ዝመፀ ፕሬዚዳንት ዶናልድ ትራምፕ ኣሜሪካ ኣብቲ ከባቢ ነዳዲ ኣይተምፅእን እያ ስለዚ ነዳዲ ዝደልያ ሃገራት ካብ ኣሜሪካ ይግባእ ወይ ድማ ተብዓተ ውፅአን ነቲ ወሽመጥ ባሕሪ በዓለን ይቆፃፀሮ ካብ ዝብሉ ድሕሪ እዩ ክቡራት ተኸታተልና ሎሚ ዘደለናዮ ርእሰ ጉዳያት ኣብዛዚምና ኣለና ላይክ ሼር ኮመንት ምግባርን ቻናልና ዘለኩም ደገፍ ብምግላጽ ከም ዘይትርስዑ እናበልና ብኻልኦት ተመሳሳሊ ሓበሬታ ክሳብ ንረኸብ ሰላም